سلام علیکم منی دوست و عزیزاں، مرچی پدا یک نوکیں ویڈیو شمارا پیش داریں۔ مرچی ما اتکیں کورا ماہیگ گرگا۔ ادا ما ماہیگ گریں اور پکنک کنیں، انجوائے کنیں۔ ہرچ وڑیں شاٹے منی دستا کپی، انشاءاللہ من شمارا جوانیں وڑے گوں پیش داریں۔ اگاں من چینل سرا نوک ئے، گڑا سبسکرائب لازم بکنتی۔ شما سنگتانی سرا شیئر ہم بکنے تاکہ آ دگہ سنگتی ہم بچاراں، انجوائے بکناں اور انٹرٹین بباں۔ منت وار شما دوست۔ ہاں سلطان جان۔ او۔ چی حال ہے بھائی؟ الحمدللہ۔ چونی ماہی؟ ماہی شریں ہستیں۔ چی گوشگا بچکار؟ اے واجکار گوشگا کہ ماہی ہستے، ولا گرگ نہ با، دام میں کمزوریں۔ اچھا، دام کمزوریں، ہاں۔ دام کمزوریں۔ گڑا مرچی شکار پال ہیں؟ شکار انشاءاللہ پال نہیں، دگہ دام پکے تو مزید وقت۔ گلیں چاروکاں، مارا چی علاوہ دگہ دو سے گروپ ہاں ادا اتکگ ماہیگ گرگا۔ اور یک گروپ منی دیما ہے اور ما رے آئی حالا گیریں، بلے شما ماہیگ گپتا اناں، ما و نوکی سریں۔ اے ملا اتکگاں، ادا ٹکانے کتا اور شما یلو ورچرم تقریباً کتا۔ رے حالے گیریں بلے چی۔ گل چاروکاں، من کرا باہر موجود ہیں، یہ ہم اتکگاں پکنکا۔ باہر شما مچی ماہیگ گپتا؟ ہاں، سوگینی ہم ماہیگ گپتا، ماہیگ ماشاءاللہ۔ کجی؟ ہاں، تو یہ ہیں، ڈبا چارنی، کجائیں؟ اچھا، ماہیگ شما گپتا بلائی۔ اور ماہیگ ما چارنی، ماہیگ کجی؟ گاری کا میں چاروکاں پیش داریں ماہیگ جندا۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ زبردستی ماہیگ گپتی، بلائیں چاریں ماہیگ۔ یعنی یکی ماہیگ سوگین شما؟ آؤ، چتی ماشاءاللہ۔ ما تقریباً یک، یک نیم ٹیم ما تقریباً۔ اچھا، یک نیم ٹیم یک ماہیگ گپتا، بلے یکی ماہیگ شما واسطہ بنے باز، باز۔ باز ہم تو کس نے چار کس، چار پنچ۔ شما ہمدا آڈی کنے کو برتی لوگا۔ انہاں رویں بیٹھ کے نہیں، آڈی کنے شادی سرا۔ اچھا، اچھا۔ مرچی شما ماہی گپتا ٹھیک ٹھاک؟ ماہی ما گپتا ہو۔ اچھا۔ ماہی یکی ما گپتا تقریباً 2 کلو نیم ہے۔ اچھا۔ یکی 200 گپتا۔ ہاں۔ اور زیادہ کسانی نہ بولے ماہی گپتا ما۔ بیا شے مرید ماہی کا چاریں۔ اچھا۔ او، یہ ہمیں سمپل واسطہ پیشدار گئے۔ اچھا۔ یہ شی ماہی گے۔ ہاں، ماشاءاللہ۔ او، بڑا ماہی گے۔ بڑا ماہی گے نا۔ او، 2 کلو نیم ہے۔ او، وقا یہ آدھے کسانی نا۔ چیزی اچھے نا، چیزی کسانی۔ دوستاں، شمارا اگاں اے ویڈیو دوست بوت، منا کمنٹس لازم بکنے۔ منتوار شما دوستانی۔